تھی ویسی۔ آقائے دو عالم، نور مجسم، رحمت عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلامو، میرے آقا نے فرمایا، ہک وقت آسی، اللہ سلامت رکھے، اللہ آباد رکھے، لوگ پنج چیزاں کوں یاد رکھیسن، پنج کوں بھل ویسن۔ پہلی چیز، مال نال محبت کریسن، حساب کوں بھل ویسن۔ پتہ کائنی جو اساں جیویں مال پئے کمانے ہیں، ایندا حساب وی ݙیوݨے۔ ثم لتسألن يومئذ عن النعيم۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، میں ہر نعمت دے سوال پچھساں۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ جیڑھا کوئی نیک عمل کریسی، اوندی وی جزا ݙتی ویسی، اور جیڑھا گناہ کریسی، اوندا بدلہ وی اوکوں پورا پورا ملسی۔ اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا۔ اللہ قیامت دے ݙینہہ نامہ اعمال ہتھ اچ ݙیسی۔ فرمایا، پڑھ کوں، تیݙے حساب دا ݙینہہ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، اعمال جناب حساب کوں بھل ویسن، مال کوں یاد رکھیسن۔ ایویں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، دنیا نال محبت رکھسن، آخرت کوں بھل ویسن، مخلوق نال محبت رکھیسن، اللہ کوں بھل ویسن، ایویں موت کوں بھل ویسن، اور قبر کوں جناب موت کوں بھل ویسن، دنیا دے نال محبت تے پیار کریسن، گناہ کریسن، توبہ کوں بھل ویسن۔ اڄ ساݙیاں کتنیاں زندگیاں گزر ڳئیاں، ساݙے کولوں گناہ نہ چھٹے۔ اللہ پاک گناہ توں بچݨ دی توفیق ݙیوے۔ اللہ پاک نے کیݙا کرم کیتے۔ گناہگار بندہ سزا دا مستحق ہوندے، لیکن میݙے اللہ نے فرمایا، نہ، نہ، اگر گناہ تھی ڳئے تاں میݙے توبہ دے دروازے کھلے ہن، میݙی بخشش دے دروازے کھلے ہن، میݙی رحمت دے دروازے کھلے ہن۔ آ میݙا بندہ، آ تاں سہی، معافی منگݨا تیݙا کم ہے، تیݙے یکے گناہ معاف کرݨا محمد دے رب دا کم ہے۔ سبحان اللہ۔ سیدنا موسیٰ علیہ السلام دا امتی ہے، گناہ کریندے، ول توبہ کریندے، ول گناہ کریندے، ول توبہ کریندے۔ ایہو معاملہ چلی پئے۔ اللہ پاک نے موسیٰ علیہ السلام دی طرف وحی نازل کیتی، اے میݙا پیارا کلیم، ہݨ ونڄ بندے کوں آکھ، اللہ پیا فرمیندے، ٻہوں تھی ڳئی، گناہ کرݨے، ول توبہ کرݨے، ول توبہ بھن کے گناہ کرݨے۔ ہݨ گناہ کیتو، میں تیݙی توبہ قبول نہ کریساں، تیݙی بخشش نہ کریساں۔ آخری وارننگ ہیوی۔ اللہ دے پیارے کلیم ڳئے، ونڄ کے بندے کوں ݙسائے نے، بندہ کمب ڳئے، ݙر ڳئے، عہد کیتے سی آئندہ گناہ نہ کریساں۔ کجھ وقت گزریا ہے، آخر انسان ہے، بھل ڳئے، وت گناہ تھی ڳئے۔ جݙاں گناہ تھئے، ہݨ شرمندگی اس، دل کمب ڳئے، اکھاں وچوں آنسو نہیں رکدے۔ ہݨ تاں توبہ دا دروازہ میݙے واسطے بند تھی چکے۔ اللہ نے فرما ݙتا، ہݨ توبہ قبول کائنا کریساں۔ جے میݙی توبہ قبول نہ تھئی، میں کیویں مرساں؟ قبر اچ کیا حال تھیسی میݙے نال؟ حشر دے میدان اچ کیا انجام ملسی؟ جوان گھبرا ڳئے، ایویں علاقے وچوں چل پئے، جنگل دی طرف چلا ڳیا ہے۔ ݙینہہ رات ہݨ رووݨ نال وپار ہے۔ میݙا اللہ، توں کریم ہے، توں رحیم ہے، مہربانی فرما۔ تیں میکوں مہلتاں ݙتیاں، میں توبہ کرنا، ہݨ ولا وی میݙے کولوں گناہ تھی ڳئے، میں توبہ کرنا۔ اے میݙا اللہ، اگر میݙے جہنم وچ ونڄݨ نال تیݙی جہنم ودھدی ہووے، بے شک میکوں جہنم وچ بھیڄ چھوڑ، لیکن ساری دنیا ونڄ سڳدی ہے، تیݙی جہنم وچ کمی نہیں آ سڳدی۔ اگر اپݨے فضل نال میکوں جنت وچ بھیڄے، میݙے ونڄݨ نال تیݙی جنت کھٹݨی کوئی نہیں۔ اے میݙا اللہ، کرم نوازی فرما۔ اخیر تے دعا دا جملہ آہدے، اللہ، اگر میکوں معاف نہ کریندا، ول میݙی ہک التجا قبول چا فرما۔ اول توں لا کے آخر تک جتنے گناہگار دنیا تے آئن، انہاں کوں تیں جہنم وچ سٹے۔ ول میں آہداں، انہاں سارے دے گناہ میݙے سر تے پا ݙے، میکوں جہنم بھیج، انہاں کوں جنت عطا کر چھوڑیں۔ اے دعا دے جملے الائے نے تے میݙے اللہ دی رحمت موج اچ آ ڳئی ہے۔ وسعت رحمتی کل شیء، لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم۔ آہدے اللہ یکے دے گناہ میݙے پیٹے وچ پا کے میکوں کلھا جہنم وچ بھیج، ݙوجھا تیݙا بندہ جہنم وچ نہ ونڄے۔ یکے کوں جنت عطا کر ݙے۔ میݙے مالک دی رحمت موج اچ آئی ہے۔ فرمایا، میݙا کلیم، ونڄ، ونڄ، میݙا پیارا بندہ روندا ٻیٹھی، ونڄ چپ کرا، ونڄ اوکوں حوصلہ ݙیوا۔ اللہ دے پیارے کلیم چل کے ڳئے، ملاقات کیتی نے۔ فرمایا نے، جوانا، رووݨ دی بس کر، مونجھا نہ تھی، پریشان نہ تھی، میݙے اللہ نے تیݙے جملے قبول فرما گھدے۔ میں کلیم تیکوں خوشخبری ݙیوݨ واسطے پیا آنا۔ اللہ کیا فرمائے؟ موسیٰ علیہ السلام فرمائے، اللہ فرمائے، جیڑھا تاں جملہ الائے میکوں پسند ہے۔ آ ہݨ اللہ پیا فرمیندے، بھاویں زمین و آسمان دے نال گناہاں کوں بھر ݙے، گناہاں نال زمین و آسمان کوں بھر ݙے، میں اللہ ول وی تیݙی بخشش فرما چھوڑیساں۔ میں اللہ تیݙی ول وی بخشش فرما ݙیساں۔ آکھو کتنا کریم رب ہے۔ میݙے حضور صلی اللہ علیہ وسلم فرمیندن، گناہ کریسن، توبہ کوں بھل ویسن، ایویں جناب دنیا نال محبت رکھیسن، موت کوں بھل ویسن۔ خوش نصیب بندہ او ہے جیکوں ہر وقت موت یاد ہووے۔ اور نبی سئیں دی حدیث ہے، اللہ پاک فرمیندے، من أحب لقاء الله أحب الله لقاءه، ومن كره لقاء الله كره الله لقاءه۔ خود اللہ فرمیندے، جیڑھا بندہ ساݙے نال ملاقات کوں پسند کریندے، اساں وی اوندی ملاقات کوں پسند کریندے ہیں۔ جیڑھا ساݙے نال ملݨا پسند نہیں کریندا، اساں وی اوندی ملاقات کوں نہیں چاہندے۔ ایݙا کریم رب ٻیا کون ہے؟ او خود اللہ ہے۔ کتنی محبت پیا کریندے اپݨے بندے نال۔ ول بندہ ہر وقت موت دی تیاری اچ ہووے، اللہ دیاں ملاقاتاں دل دے وچ ہوون۔ او ذرا میدان احد دا نظارہ ݙکھاواں۔ ہک رات پہلے ݙو صحابہ ہن، ݙوہیں کٹھے ٻہہ ڳئے۔ ہک دا ناں حضرت سعد بن ابی وقاص ہے، ٻنہاں دا ناں حضرت عبداللہ بن جحش ہے، رضی اللہ تعالیٰ عنہما۔ آہدن، سعد دعا منگوں، توں اپݨی دعا منگ، میں آمین آہداں، ول میں دعا منگداں، تساں آمین آکھا ہے۔ حضرت سعد نے دعا دے ہتھ اٹھائن۔ اے سعد صحابی کون ہے؟ ایندی او شان ہے جو سارے صحابہ آہدن، فداک أبی و أمی یا رسول اللہ، سوہݨیا تیݙے اتوں ساݙا پیو تے ماں قربان تھیون۔ سعد بن ابی وقاص او ہے جیکوں محمد آکھے، سعد تیݙے اتوں محمد دے اماں ابا قربان تھیون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے او سعد بن ابی وقاص ہے جیکوں محمد کریم صلی اللہ علیہ وسلم فرمیندن، تیݙے اتوں میݙا اماں ابا قربان تھیون۔ حضرت سعد دعا دے ہتھ چائن، عرض کرن، مولا، کل میدان جنگ ہے، کافراں نال ساݙا مقابلہ ہے، میݙی دعا ہے، میݙے مقابلے دے وچ وݙا پہلوان آوے، ہک ٻئے دے نال زور آزمائی کروں، تیراں تے تلواراں چلاؤں، میݙے اتے وی زخم آون، لیکن کرم نوازی تھیوے، ول میکوں غلبہ عطا فرماویں، میں کافر کوں جہنم پچاواں، واصل بہ جہنم کراں، تے میکوں فتح عطا فرماویں، تیݙے دین دا جھنڈا بلند تھی پووے، تیݙے اسلام کوں سربلندی مل ونڄے۔ حضرت عبداللہ بن جحش آہدن، آمین۔ ہݨ توجہ فرماؤ، سعد دی دعا مک ڳئی ہے۔ عبداللہ بن جحش دعا دے ہتھ چائن، عرض کرن، میݙا مولا، تیݙے کتنے احسانات ہن جو ساکوں انسان بݨائی، مسلمان بݨائی، سوہݨے محمد دا غلام بݨائی۔ اڄ دین اسلام تے وقت آ ڳئے، کفار مخالفت پئے کرن، تیݙے دین کوں مٹاوݨ دی کوشش پئے کرن، تے اساں دین دے تابعدار ہیں، تیݙے سچے محمد دے سچے تابعدار ہیں۔ میں اے دعا منگداں، میݙا اللہ، میݙے مقابلے تے جیڑھا کافر آوے، او ٻہوں طاقت والا ہووے، وݙے جناب انداز والا ہووے، جیڑھا میݙے مقابلے تے آوے، میں اوندے نال مقابلہ کراں، آخر کار میں مغلوب تھی ونڄاں، اوکوں فتح مل ونڄے، میں شہید تھی ونڄاں۔ اللہ اوندا غصہ ٹھڈا نہ تھیوے، میݙے سینے تے ٻہہ ونڄے، میݙے اعضاء کوں کڈھݨا شروع کرے، میݙا اکھیں کڈھ گھنے، میݙا نک کپ گھنے، میݙے اعضاء دے ٹکڑے کر ݙیوے، میکوں توں عظیم شہادت دا تاج عطا کر ݙیوے۔ اللہ ول قیامت دا ݙینہہ آوے، میں تیݙی بارگاہ وچ پیش تھیواں تے توں مالک میݙے کولوں پچھیں، او عبداللہ، اے حالت کیوں کرائی ہاوی؟ میں آکھاں، اللہ ٻئی کوئی غرض نہیں، فقط تیں رب دی رضا واسطے ہا۔ تے توں وی آکھیں، صدقت میرا بندہ، تیں سچ آکھے، واقعی تیں میری رضا واسطے اپݨے جسم دی قربانی ݙے ݙتی ہے۔ پیارے دوستو، اے ہے موت دی تمنا۔ صدقے ونڄاں، انہاں دا دعاواں قبول تھین۔ وقت نہیں میں زیادہ لمبا کراں۔ آکھو جیویں جیویں کہیں کولوں مال تھئے، انہاں دین دی خاطر مال ݙتے، جیندے کولوں ٻچے ہن، انہاں ٻچے قربان کیتے ہن۔ پر صدقے ونڄاں سخی حسین دی سخاوت توں، 72 تن نال آ کے کربلا وچ جھوکا لئی ٻیٹھے، محمد دے دین کوں ڳل نال لئی ٻیٹھے۔ امام عالی مقام کیوں کربلا اچ آئن؟ فقط ایہو مقصد ہا کہ دین دا جھنڈا بلند، ٻولو تاں سہی۔ اے کربل والی دھرتی تے جنہاں چن بتول دا چڑھدا، پاک خدا تے پاک نبی دی اڄ کون شناخت کردا؟ جے بیعت حسین یزید دی کردا، ودھ ویندا زور کفر دا۔ ہن لکھ احسان حسین دے بھائیو، ودے ہر کوئی کلمہ پڑھدا۔ امام عالی مقام ہک ہک ٻچے دی قربانی ݙیندے آئن۔ آکھو کنوں قاسم پاک دی لاش پئی ہے، کنوں عون و محمد دیاں لاشاں پیاں تڑپدیاں ہن۔ اللہ سب دے ٻچاں کوں سلامت رکھے۔ اے ݙاڈھے اوکھے صدمے ہوندن۔ تے اللہ قرآن دے وچ فرمایا، میں آزمائشاں کریساں، کہیں ویلے بکھ ݙے کے آزمیساں، کہیں ویلے ݙکھ ݙے کے آزمیساں، کہیں ویلے جان دے وچ نقصان ݙے کے آزمیساں۔ پتر فوت تھی ڳئے، بابے دا صبر ݙیکھساں۔ بھرا فوت تھی ڳئے، بھرا دا صبر ݙیکھساں۔ سر دا تاج چلے ڳئے، میں اپݨی نیک بندی دے جملے واسطے فرشتہ کوں بھیڄیساں۔ فرمایا، نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمیندن، جݙاں مصیبت دا وقت آندے، فرشتے آ ویندن، ایں کم واسطے آندن، ونڄو جنہاں اتے جناب صدمہ ہے، مصیبت پئی ہے، ایں مصیبت دے وقت وچ زبان توں آہدے کیا ٻیٹھن، اللہ دا گلہ تاں نہیں کریندے، اللہ دی رضا تے راضی تاں، ناراض تاں کوئی نہیں۔ اے فرشتے آندن تے او بندے آہدے ٻیٹھے ہوندن، الحمدللہ، الحمدللہ۔ بھائی، جگہ کم ہے، جنہاں کول اڳاں جا ہے، تھوڑا تھوڑا اڳاں تھیو، پچھلے بندیاں کوں جگہ مل ونڄے۔ اللہ سلامت رکھے۔ ماشاءاللہ، اللہ تہاکوں جزائے خیر عطا فرمائے۔ اے آزمائشاں میݙے رب دی طرفوں ہن۔ آکھو ݙکھ آون، صدمات آون، آؤ ذرا امام عالی مقام دے ݙکھاں کوں تاں ݙیکھو۔ 3 ݙینہہ دا پیاسا حسین ہے، جوان علی اکبر پاک کوں میدان وچ پیا بھڄیندے۔ پتر کوں سینے نال لا کے چمدے۔ امام علی اکبر پاک بابے کولوں اجازت منگدن، ابا اجازت ݙیو، نانے دے دین دا جھنڈا بلند کروں۔ امام عالی مقام پتر دا متھا چم کے فرمایا، تیکوں ماں پوشاک پوائی اکبر، ہݨ پیو توں کمر ٻدھائی ونڄ، تیݙی ساری شکل محمد والی رخ نال نقاب لکائی ونڄ۔ متاں کہیں بد نظر دی لڳ نظر ونڄے، اتوں کالی کملی پئی ونڄ۔ میدان دے پاسے وینے اکبر، ہک واری منہ چموائی ونڄ۔ پتر ݙاڈھے پیارے ہوندن، اولاد ݙاڈھی پیاری لڳدی ہے۔ پچھو نہ پیو ماء کولوں جنہاں دے نکھڑ ڳئن یا جن بن اولاد دے زندگی پئے گزریندن۔ ہر پاسوں لاشاں دے ڈھیر ہن۔ علی علی اکبر پاک کوں سید روانہ کیتا۔ علی اکبر پاک نے شہادت دا جام پیتا۔ مسلمانو، اوکھا وقت ہوندے، جݙاں خبر ملے کہیں دا پتر فوت تھی ڳئے، اللہ ڄاݨدے دل تے کیا صدمات گزردن۔ بھئی ریاض حسین دی جݙاں اطلاع ملی، اللہ ڄاݨے ماء دے دل تے کیا گزری ہوسی، ویراں دے دل تے کیا گزری ہوسی، او غم دی ماری بی بی they اتے کیا صدمہ ہوسی۔ لیکن دوستو، لاہور جو فوت تھئے، چاوݨ والے ساتھی سنگتی نال ہن، جنہاں گݙی وی کرائی ہے، سفر اچ وی نال رہین، اتھے چارپائی دا انتظام وی تھی ڳئے، ہتھ لاوݨ والے وی نال ہن، غسل ݙیواوݨ والے وی نال ہن، کفن پواوݨ والے نال ہن۔ وسیب کٹھا تھئے، آ کے جنازہ پڑھیا، لکھ دعاواں ݙتیاں، قبرستان تک ونڄ کے اوکوں دے آخری مقام تے سمائے۔ جݙاں علی اکبر پاک شہید تھئے، حسین لاش چاوݨ واسطے ویندے پئین، بھرا کوئی موجود کوئی، کوئی ساتھی سنگتی کوئی نہیں، بھتیجے سارے شہید تھی ڳئے، بھرینجے شہید تھی ڳئے، سارا کنبہ حسین دا شہید تھی ڳیا ہے۔ فطرت دا عین تقاضا ہے، نی پیو پتر دی لاش کوں چیندا، بالفرض جے چاوݨ پئے ونڄے، کنب کنب کے ہتھ ہے لیندا۔ پر ہک پیو ہے جیڑھا وچ کربل ودا پتر دی لاش ڳولیندا، جݙاں ملے لاش علی اکبر دی، ٻیٹھا سینے تے بوسے ݙیندا۔ واہ واہ حسین آکھو۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، ساری دنیا حسین دی۔ رب ہو کے بے نیاز ان منے ایندے نال، ودھ تسبیحاں ڳیاں ہئی فرضی نماز۔ ٻیٹھا مونڈھاں اتے پاک شبیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں۔ اللہ اکبر۔ بی بی زہرا دے۔ نعرہ حیدری۔ بی بی زہرا دے ڄائے، لب نانے نے چوسائے، پینگھا نوریاں جھلایا، جو ہے جنت چوں آئے۔ بی بی زہرا دے ڄائے، لب نانے نے چوسائے، پینگھا نوریاں جھلایا، او جو ہے جنت چوں آئے۔ کیڑھا ودھ کے حسین توں امیر اے، کیڑھا ودھ کے حسین توں امیر اے، ساری دنیا حسین دی۔ فطرت دا عین تقاضا اے، تے نی پیو پتر دی لاش کوں چیندا، بالفرض جے چاوݨ پئے ونڄے، کنب کنب کے ہتھ ہے لیندا۔ میں صدقے ونڄاں اوں سید توں، جیڑھا ودے پتر دی لاش ڳولیندا۔ جݙاں ملے لاش علی اکبر دی، ٻیٹھا سینے تے بوسے۔ پتر جوان دی لاش اتے آیا مومناں دا پیر اے۔ تڑپدا ݙیکھ کے لاش علی اکبر دی، واہ سید کیتا سریر اے۔ ہتھ رکھ کے پتر دے سینے توں، کڈھی برچھی آپ شبیر اے۔ مخدوم ہئی وچ جھولی دے، سوہݨے مدنی دی تصویر اے۔ سبحان اللہ، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ پتر جوان دی لاش اتے آیا مومناں دا پیر اے۔ تڑپدا ݙیکھ کے لاش علی اکبر کوں، واہ سید کیتا سریر اے۔ ہتھ رکھ کے پتر دے سینے توں، کڈھی برچھی آپ شبیر اے۔ مخدوم ہئی وچ جھولی دے، سوہݨے مدنی دی تصویر اے۔ مسلمانو، پاک حسین دا صبر ݙیکھو، پتر جوان دی لاش کوں کلہا چائے نے، خیمے تک گھن آئن۔ جݙاں خیمے والے کوں پتہ لڳے، سوہݨے مدنی دی تصویر وی ساݙے کولوں چلی ڳئی ہے۔ کݙاہیں پھپھی آ کے اکبر دی زیارت پئی کریندی ہے، کݙاہیں بی بی لیلیٰ پتر دا منہ پئی چمدی ہے۔ کݙاہیں حسین پاک اکبر پاک دے چہرے کوں پھیک تکیندن۔ پاک امام عالی مقام نے ݙٹھے، پتر دی جوان دی لاش ہے۔ ساریاں عورتاں کٹھیاں تھیاں۔ ݙاڈھا نازک وقت ہوندے، اکھاں دے سامݨے جوان پتر دی لاش ہووے، کتھائیں بے صبری دا مظاہرہ نہ تھیوے۔ میݙے پیر امام نے اتھائیں سوہݨے قرآن دی تلاوت شروع چا کیتی ہے۔ سبحان اللہ۔ والذین صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرءون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار۔ قرآن کوں سݨ کے دل خوش تھیندے، بھاویں دنیا تے کہیں انسان پڑھے، وچ کوٹ مٹھن دے شہزادے یا جھنگ وچ باہو سلطان پڑھے۔ کہیں پڑھیا پاک مدینے وچ، کہیں کربل دے میدان پڑھے۔ دھڑ ہا چشتی خاک اتے، سر نیزے حسین قرآن۔ واہ حسین۔ اوندی شان عظیم توں صدقے تھیواں، جیکوں مدنی نال ٹرایا، کدی انگلیاں پکڑ وچ بازار، کدی مونڈھیاں چا کھݙلایا۔ ہر جانچ دے بدلے کربل وچ تے شبیر نے قرض چکایا۔ قیامت تئیں نہ کوئی پڑھ سڳسی جیویں سید قرآن سݨایا۔ واہ حسین، واہ حسین۔ امام عالی مقام پتر دی لاش چائن، خیمے آ رکھی نے، صبر دی تلقین کیتی نے۔ آخر کار آپ خود میدان جہاد واسطے تیار تھین۔ ہر پاسوں ظالماں دا تلواراں، تیراں دی برسات، 72 لاشاں جیندے سامݨے ہوون، او حسین ول وی میدان اچ آ کے بہادری دا مقابلہ۔ ٻولو تاں سہی۔ آکھو علی پاک دی شجاعت دا مظاہرہ پیا کریندے، نانے محمد دی لب دا اثر پیا ݙکھیندے، فاطمہ پاک دے کھیر دی لذت پیا ݙکھیندے۔ جیڑھے پاسے تلوار چلدی ہے، گاجر مولی دی طرح یزیدی کٹیندے پئن۔ آخر کار انہاں یک بارگی حملہ کیتا ہے۔ امام عالی مقام زخماں دے نال چورو چور تھین۔ اتنے تئیں نماز دا آواز، اذان دی آواز کناں اچ آئی ہے۔ تے میݙے پیر نے تلوار روک گھدی ہے۔ فرمایا، شمر رک ونڄ، میکوں نماز پڑھݨ ݙے۔ صدقے ونڄاں، 72 لاشاں سامݨے ہوون، ول وی نماز یاد۔ کربلا وچ پاݨی بند تھئے، نماز بند نہیں تھئی۔ کربلا وچ آکھو پاݨی بند تھئے، تلاوت بند نہیں تھئی، ظلم و ستم تھئے، قرآن دا تلاوت وی اونویں، محمد دا درود وی اونویں۔ امام عالی مقام دے اتے تیراں دی برسات، آکھو جسم نازنین زخماں نال چورو چور ہے۔ چھوڑی کسر نہ ظالماں ظلماں دی، پیتے صبر دے جام حسین۔ ریہا راضی رب دی مرضی تے، ݙتے پتر تمام حسین۔ تے ایں خون مقدس دے بدلے گھدے ٻہوں انعام حسین۔ ناں مٹ ڳئے حافظ کوفیاں دے، راہسی روشن نام حسین۔ سبحان اللہ، واہ حسین، واہ حسین، بے شک، بے شک، بے شک۔ امام عالی مقام نے نماز دی تیاری کیتی ہے۔ آکھو سر پاک سجدے وچ رکھے۔ میݙے سوہݨے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دنیا تے آئے، آپ دا پہلا عمل ہی ہا، سر سجدے وچ رکھے نے۔ نبی دنیا تے آئے، سجدہ کیتے نے، نواسہ دنیا توں ڳئے، سجدہ کیتے۔ آئے نبی سئیں سر سجدے وچ تے امت دی دعا، حسین ڳئن دنیا توں سر سجدے وچ۔ آکھو توڑے ڳل شبیر تے خنجر چلے، تے تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران تھئے شمر مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ دھڑ انج ٻولے، سر انج ٻولے، اتھے ڳل ای ایمان دی رکی نہیں۔ توئے حافظ صاحب شام وچ ڳئے، منزل قرآن دی رکی نہیں۔ اللہ تعالیٰ حاضری قبول فرماوے۔ بھائی ریاض حسین ݙکھ تکلیف ݙٹھن، اللہ کوں پیارا تھی ڳئے۔ نبی سئیں فرمیندن کہ تکلیفاں انسان واسطے رحمت ہوندن۔ اللہ فرمیندے، میرا بندہ توں صبر کر، اگر تیݙی زندگی ہوئی تاں میں تیکوں پہلے کولوں چنڳی صحت ݙیساں، اگر وقت آ ڳیا تاں تیکوں جنت دا حقدار بݨا ݙیساں۔ حضور فرمایا، جݙاں جنتی جنت تے چلے ویسن نا، اللہ حکم ݙیسی فرشتے کوں، انہاں کوں چار انعام دیاں آوازاں سݨا ݙیو، خوشخبریاں سݨا ݙیو چار۔ پہلی خوشخبری اے ہے، اے جنت والو، اڄ توں بعد تہاکوں کوئی بیماری کائنا آسی۔ سبحان اللہ۔ اے جنت والو، اڄ توں بعد تہاکوں بیماری کائنا آسی۔ ݙوجھی آواز، اے جنت والو، تہاݙے اتے ݙکھ تے غم کائنا آسن۔ تریجھی آواز، اے جنت والو، ہمیشہ ہݨ تساں جوان رہسو، ٻڈھیپا کائنا آسی۔ چوتھا تے آخری اعلان فرمایا، جنت والو، مبارک ہووے، ہݨ ہمیشہ ہمیشہ ہی زندگی ہی زندگی ہے، ہݨ کݙاہیں موت کائنا آسی۔ نہ کوئی درخت ہے، نہ کوئی دیوار مکان دا سایہ ہے۔ سورج ٻہوں قریب ہے، گرمی دی شدت ہے۔ اڄ انہاں کوں سݙو جنہاں میݙی رضا واسطے محبت کیتی، میں اللہ انہاں کوں اپݨے عرش دا سایہ عطا فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں فوت شدہ دے حقوق ہن، ساکوں سمجھݨا چاہیدا ہے اور عمل کرݨا چاہیدا ہے۔ انشاءاللہ میں موضوع پڑھݨے موت دے بارے، اور وقت ملا تاں انشاءاللہ ذکر امام حسین وی ہوسی۔ سبحان اللہ۔ انشاءاللہ ایمان تازہ تھیسی۔ میں آہداں اے جیہاں ضروری ڳالھیں ہن جنہاں کول اساں تھوڑا دور تھئے ودے ہیں، انہاں کوں سمجھوں ول کوشش کروں تاکہ او صحیح معنی عمل تھیون، جنہاں اتے میت دا وی فائدہ تھیوے، زندہ دا وی فائدہ تھیوے۔ اتھاں اساں خوش تھیسوں، مدینے اچ مصطفیٰ راضی تھیسی، عرشاں تے سوہݨا خدا راضی تھیسی۔ سبحان اللہ، بے شک۔ میت دا پہلا حق اے ہے، اگر انہیں کہیں دا قرضہ ݙیوݨے تاں قرضہ ادا کرو۔ کوئی انہاں کمیاں کوتاہیاں ہن تاں انہاں کوں معاف کرو۔ قرضے دے بارے بہت سارے احادیث ہن۔ نبی سئیں جنازے کولوں پہلے پچھدے ہن، ایں میت نے کہیں دا قرض تاں نہیں ݙیوݨا؟ اگر نہ ݙیوݨا ہویا، نبی سئیں جنازہ پڑھا ݙیندے ہن۔ اگر ݙیوݨا ہویا تاں نبی سئیں فرمیندے، میرے صحابہ، تساں جنازہ پڑھ چھوڑو، میں محمد نہیں پڑھدا۔ تاں قرضہ اتنا اہم ہے۔ اوندے بعد کوئی غلطی کوتاہی ہے، او وی اوکوں معاف کر ݙیو۔ تریجھا، تدفین اور دفن دا اہتمام کیتا ونڄے۔ چوتھا، جنازہ ادا کیتا ونڄے۔ پنجواں، اگر انہیں کوئی وصیت کیتی ہے، اوندے مال دے وچوں تہائی مال دی تساں وصیت پوری کر سڳدے ہو۔ مثال تے آ کے مسجد ݙیوا ہے، مدرسے ݙیوا ہے، نلکا لوا ہے، کوئی درخت لوا ہے، چنڳا کم کرا ہے، کہیں بیوہ دی مدد کرا ہے، آکھ ڳیا ہا، وصیت کر ڳیا ہا، تاں او سارے مال کوں جمع کریسو، اوندا قرضہ ادا کر کے، اوندے بعد ول او مال دی تہائی جیڑھی ہے، او وصیت دے مطابق تساں خرچ کر سڳدے ہو۔ اوندے بعد حکم اے ہے کہ اوندے واسطے ایصال ثواب دا اہتمام کیتا ونڄے۔ اوندے بعد اے ہے کہ اولاد اوندی قبر کوں نہ بھلے، قبر دی وقتاً فوقتاً زیارت کرے، اور ہمیشہ اپݨے دعاواں دے وچ مرحوم واسطے بخشش دی دعا منگے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، من استغفر للمؤمنین والمؤمنات کتب اللہ لہ بکل مؤمن ومؤمنۃ حسنۃ۔ جݙاں کوئی بندہ کہیں واسطے بخشش دی دعا منگدے نا، تے ایویں آہدے چا، اللہ سئیاں، اے جو کجھ میں پڑھے، کلام دا ثواب، درود دا ثواب، کلمے دا ثواب، خیرات دا ثواب، اے حضور دی ساری امت کوں پہنچا اور ساری امت مسلمہ دی بخشش فرما۔ حضور فرمایا، جݙاں تساں ساری امت کوں شامل کریندے ہو نا، تاں دنیا، روئے زمین دے اتے جتنے لوگ موجود ہن مسلمان، پاکستان دے اندر کم و بیش 25 کروڑ بندہ موجود ہے۔ باقی ملکاں اچ واللہ اعلم کتنے لوگ معلوم ہن۔ توجہ فرمائے، جݙاں بندہ کہیں واسطے بخشش دی دعا آہدے، اللہ سئیاں حضور دی امت دی بخشش فرما، نبی سئیں فرمایا، کتب اللہ لہ بکل مؤمن ومؤمنۃ حسنۃ۔ روئے زمین دے اتے جتنے مومن موجود ہن، مومن مرد ہوون، مومن عورتاں ہوون، اللہ تعالیٰ فرشتیاں کوں فرمیندے، انہاں سارے دی تعداد دے برابر ہیندے نامہ اعمال ثواب لکھ ݙے۔ ہک منٹ نہیں لڳے، اللہ سئیاں حضور دی امت دی مغفرت فرما۔ چند سیکنڈ لڳے۔ تے حضور کیݙی وݙی بشارت ݙتی ہے۔ فرمایا، جتنے مومنین مومنات موجود ہن، اللہ فرشتے کوں حکم ݙیندے، انہاں تمام دی تعداد دے برابر ایندے نامہ اعمال ثواب لکھ ݙے۔ اور میرے حضور فرمیندن، اپݨے اخلاق اچھے بݨاؤ، میزان دے اتے جیڑھی سب توں وزنی چیز ہوسی، او اچھے اخلاق ہوسن۔ اور حضور فرمایا، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ انہاں کوں کثرت نال پڑھیا کرو۔ اے اتنے وزنی ہوسن، اتنی تعداد ہوسی، جیڑھا میزان ہے، تلوارا ہے، ترکڑی ہے، کنڈا ہے، جیندے اتے اللہ نے نیک و گناہ کوں تولݨے، اوندے وچ زمین و آسمان آ سڳدن، فرشتے، جن و بشر، سارا مخلوقاں آ سڳدن۔ تے حضور فرمایا، جیڑھا اے کلمے پڑھدا رہوے، انہاں کلمے دے نال میزان بھریج ویسی۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ حاضری قبول فرماوے۔